ٻئي ويٺا رون، ڏکي ڏونگر پاڻ ۾. ٻئي ويٺا رون، ڏکي ڏونگر پاڻ ۾، ڪنهن کي ڪين چون، منجهن جو پريتڻو. السلام عليڪم دوستو، هي سر ڪوهياري جو بيت حاضر خدمت آهي ۽ اڇا ڪوهه لفظ اسان جي ٿر ۾ ٻن ميلن جي فاصلي جي کي به چئبو آهي ۽ سنڌ ۾ به اهو استعمال ٿيندو هو پراڻي دور ۾ ۽ وري فارسيء ۾ ڪوهه جي معنيٰ آهي جبل يا ڏونگر جڏهن ته لاڙ ۽ ٿر جي ۾ وري ڪوهه جيڪو آهي تنهن کي ڇو جي معنيٰ ۾ به استعمال ڪيو ويندو آهي. هن بيت ۾ مرشد لطيف فرمائي ٿو، ٻيئي ويٺا رون ڏکي ڏونگر پاڻ ۾. ڇا اها تعجب جي ڳالهه ڪونهي ته ڀٽ ڌڻي اهو پيو چوي ته هڪ ناتوان عورت ۽ هڪ هيبتناڪ جبل پاڻ ۾ ڏونگ سور پيا سلين، رون پيا. سائين ڪٿي جبل ۽ ڪٿي هڪڙي ناتوان عورت. هن وقت تائين سائين پيار پريت محبت کي ماڻهن، پکين، جانورن مطلب ته زندهه ۽ ساهه وارن جي هڪ ٻئي يعني هر هڪ جي پنهنجي پنهنجي جنس ۽ نسل سان ته ذڪر ايندو ٿو اچي پيو پر لطيف شايد دنيا جو پهريون انسان آهي جنهن ڏکي ڏکي ۽ ڏونگر جي پريت جو ذڪر ڪيو آهي. اها ڪمزور سسي ۽ ڏونگر جو تعلق سو به اهڙو جو هڪ ٻئي کي پيا سور سلين ۽ پاڻ ۾ ويٺا روئن، ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ شايد لطيف سائين ٻنهي جي احساسات ۽ محسوسات کي ۾ ڪا مماثلت ڳولي لڌي هئي، تڏهن ته چوي پيو ته ٻئي ويٺا رون ڏکي ڏونگر پاڻ ۾، ڪنهن کي ڪيئن چون منجهن جو پريتڻو. ها سائين، آهي به ائين. ڏونگر جبل زمين ۾ ٻرندڙ لاون جي ٽڪراء جي انتها تي پهچڻ کان پوء ظاهر ٿين ٿا. اهڙو جبل هڪڙو اسان وٽ ٿر ۾ ڪارونجهر جو به آهي، جتان به ڪڏهن ڪڏهن گجگوڙ سان جا آواز اڃا ٻڌڻ ۾ ايندا آهن. حالانڪه لکين ڪروڙين سالن جو لکين سالن جو اڳي جو جبل آهي. تنهنڪري چئي سگهجي ٿو ته انهن ڏکيء ۽ ڏونگر جي پڄراڻ جو ماپو پاڻ ۾ برابر آهي. تنهنڪري ئي ٻنهي جا درد به هڪ جهڙا آهن ۽ پنهنجائپ جو منجهن ڪو ازلي رشتو آهي. سسئيء جي سورن کي لطيف سائين ڏونگر سان تڏهن ئي ته ڀيٽيو آهي. جو هو پنهنجي اندر ۾ ڪا باهه رکيو ويٺو آهي، جبل سانڍيو ويٺو آهي ۽ حال احوال، ڏک سور، پڄراڻ ڪنهن کي ٻڌائڻ جي لاء لطيف اها سند پيو عطا ڪري ته هنن ٻنهي جا درد سور ساڳيا آهن. جي لطيف، جي لطيف جي ٻولي.